ہیں زیادہ۔ تے پٹرول پوا گھناں تے بہتر ہے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ خیریت؟ 1000 روپے دا پوا۔ جی ہاں، جی ہاں، چینل ہے۔ ݙوہیں 1000 دا۔ یوٹیوب ہے، ٹک ٹاک ہے؟ یوٹیوب پہ پیج ہے۔ یوٹیوب چلائیندے ہیں؟ سارا کجھ۔ چابی تے چابی ہے ساری۔ بازار ہے وے ٹنڈا محمد خان۔ کھچا کھچ بھریا پئے علاقہ۔ خالصہ۔ تساں ݙیہدے پیو خوبصورت علاقہ ٹنڈا محمد پناہ کنوں پہلے آندے۔ میرے سارے تھکیڑے لائے ویندے۔ تلوں میں ٹپدا پیا سی پیک دے۔ ایہو جے وسیب ٻہوں پیارے ہوندن، ٻہوں ہی پیارے لڳدن۔ تے رستے جیڑھا پاݨی وچیندا کھڑا ہووے شربت آلی ریڑھی آلا، اوئے۔ تساں ݙیہدے پیو خوبصورت علاقہ ٹنڈا محمد پناہ کنوں پہلے آندے۔ اے پل۔ سامݨے سی پیک تھی ویسے۔ ٻیٹ دا پندھ جیڑھا تساں ݙٹھے وے میں کریندا پیاں۔ اے رستہ جیڑھا ہے نا، سدھا ترنڈے ویندا پئے، ترنڈے شہر دے وچ، ٹنڈا محمد پناہ۔ اے سامݨے سی پیک ہے وے جیڑھا تساں ݙیہدے پیو، اے گݙیاں ٹپدیاں پئے۔ اتھوں سی پیک تے انٹر تھی ونڄیندے، ٹنڈا محمد پناہ آلا سی پیک۔ اتھائیں آ تے بساں رکدیاں ہن کراچی آلیاں۔ تے تساں ݙیہدے پیو سو اے ٹنڈا محمد پناہ خان بیلہ احمد پور شرقیہ دے سائن بورڈ لڳے کھڑے۔ اتھائیں کہ آ تے ٹنڈا محمد، اے اچ تے سدھا ونڄ آندے وے رستہ۔ تے اے او ولدیاں آندیاں وے سدھیاں۔ اے سی پیک ہے وے ترنڈے آلا۔ اے کراچی آلے جیلے پردیسی آندن نا، اوئے ہوئے ہوئے ہوئے، انہیں دے سارے تھکیڑے لائے ویندن۔ جیلے اتھے ترنڈے آلا سائن بورڈ ݙیہدن، انہیں دے سارے تھکیڑے لائے ویندن۔ تلوں میں ٹپدا پیا سی پیک دے۔ ترنڈے دا شہر شروع تھیوݨ آلا ہے۔ اڄ میݙے نال ہی ہے، جڑیے رہسو، تہاکوں مزہ آوسے، چس آوسے۔ اڄ میں اونویں نکل پیا، میں کہیا اڄ دوستیں کوں علاقے ݙکھیندوں، کافی ݙیہاڑے تھی ڳئے میں کائنا نکتا ہم۔ تے میں کہیا اڄ دوستیں کوں ول علاقے ݙکھا گھنوں۔ اے چھوٹا جیہا ہک چوک آ ڳئے، جیڑھا تساں ݙیہدے پیو، ٻہوں ہی خوبصورت ہے۔ پمپ اتھاں ڈھیر سارے ہن پٹرول آلے۔ میں پٹرول پواوݨا وی ہا، تے پٹرول میں پوا ہی گھناں تے بہتر ہے۔ سامݨے پٹرول پمپ آ ڳئے، میں سفر کرݨے زیادہ، تے پٹرول پوا گھناں تے بہتر ہے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ خیریت؟ 1000 روپے دا پوا۔ جی ہاں، جی ہاں، چینل ہے۔ ݙوہیں 1000 دا۔ یوٹیوب تے پیج ہے۔ سارا۔ چابی تے چابی ہے ساری۔ دوستو، اے میں 1000 روپے دا پٹرول سٹنا ایندے وچ، کیونکہ میں سفر اڄݨ کرݨے ڈھیر سارا۔ میں کہ وت رستے اچ اڑ نہ ونڄوں، تے ہیں سانگے میں پٹرول سٹوا گھدے۔ پٹرول سٹوا تے اڄݨ میں سفر کرݨے۔ ٹنڈا بالکل نزدیک آ چکے، ول تہاکوں شہر ݙکھینداں۔ دوستو، آخر کار میں سفر کریندے کریندے ترنڈے دے شہر دے وچ انٹر تھی ڳیا۔ تحصیل لیاقت پور، ضلع رحیم یار خان، ٹنڈا محمد پناہ۔ اے اوندا شہر شروع تھی چکے۔ ماشاءاللہ ہریالی ہے، شہر بہت خوبصورت ہے، درخت ہن، دکاناں ستھیاں ہوئیاں نال دے نال۔ بھریا ہویا شہر ہے، رونق والا شہر لڳدا پئے میرے کوں۔ اندروں ڄلدوں شہر دے وچ پانوں۔ اے میں تھاݨے والی سائیڈ تے وداں ہالی۔ تھاݨا ایݙوں نال ہے۔ تے ماشاءاللہ بہت ہی پیارا علاقہ ہے۔ جیڑھا تساں ݙیہدے پیو، اے وے ٹنڈا محمد پناہ، اے تھاݨہ وے۔ اے شہر شروع تھیندا پئے۔ اتھاں بڑی گیدرنگ لڳدی پئی ہے، رش لڳدا پئے۔ اے ترے روڈاں ویندیاں پئن، میں پہلے اے سائیڈ چا تے وینداں، ولا تہاکوں اے وی سائیڈ ݙکھینداں۔ ماشاءاللہ اتھاں بھریا ہویا علاقہ ہے۔ اے جیڑھا روڈ ہے، اے ویندا پئے وے اچ والے پاسے تے علی پور والے پاسے۔ ول میں دوبارہ واپس ولساں، جیڑھا تہاکوں ول ݙکھیساں میں، شہر اندر والا ماحول ݙکھیساں۔ اتھاں رونق گھٹدی پئی ہے، تے شہر مکݨ تے آ ڳئے، لہذا میں واپس آندا پیاں۔ تہاکوں اندر شہر والے پاسے گھن وینداں۔ اے میں مڑ پیاں، اے ولا دوبارہ آندا پیاں، تہاکوں اے اندر والے پاسے گھن وینداں، شہر والے پاسے۔ ماشاءاللہ بہت پیارا شہر ہے، کھچا کھچ بھریا پئے۔ اے اندر ویندے بازار والے پاسے، اے پاسے تہاکوں گھن ڄلداں۔ سبزیاں دے ٹھیلے اتھاں بہت زیادہ ہن، جیڑھے تساں ݙیہدے پیو۔ ہر شے وکدی ہے اتھاں کے۔ سارے سبزیاں والے ٹھیلے نے وے۔ بڑی رونق ہے ایں شہر دے وچ۔ اے بازار ہے وے ٹنڈا محمد۔ کھچا کھچ بھریا پئے علاقہ۔ خالصہ۔ تھلے بازار ہے۔ کپڑا مارکیٹ ہے، ساری کپڑا مارکیٹ ہے۔ تساں فروٹ آلی جے کہ جے ایہا تھی ڳئی تے کپڑا مارکیٹ، ضروریات زندگی دی ہر شے ملدی ہے۔ روہی پیارا علاقہ ہے، کیا کھچ بھریا پیا علاقہ۔ اڳی تے ویندا پیا ڄݨ میں واپس ولدا دوبارہ پچھی تے۔ اے پہلے تساں ݙیہدے پئے ہاوے بازار اندرونی مناظر، اے میں آ ڳیا ہݨ مین اݙے دے اتے، مین اݙے دے اتے آ ڳیا۔ ماشاءاللہ، ٻہوں رونق والا شہر ہے ٹنڈے محمد خان دا۔ ٹریفک دی وی گیدرنگ ہے۔ اے ہݨ اساں دوبارہ چڑھ ویسوں خان بیلے والے روڈ تے، چن پور والے تے، او ایں روڈ تے نکل ویسوں اساں مین رحیم یار خان دی روڈ۔ مین رحیم یار خان دی روڈ تے اساں نکل ویسوں۔ ظاہر پیر تھی ڳیا تے رحیم یار خان تھی ڳیا، خان بیلہ تھی ڳیا، چن پور تھی ڳیا۔ اے تساں ݙیہدے پئے ہاوے ٹنڈہ محمد پناہ۔ اے ہݨ سامݨے مین روڈ آ ڳئی جیڑھی تہاکوں ݙسی ہے، ڈبل روڈ آ ڳئی ہے جیڑھی خان بیلے، چن پور، ظاہر پیر، رحیم یار خان دے پاسے ویسی۔ اے اساں مین روڈ تے چڑھ آئے تے اے ڈبل روڈ ہے وچ۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہاوے ہݨ مین روڈ۔ ایہو روڈ جیڑھا نا سدھا احمد پور، بہاول پور، چنی گوٹھ تھی ڳیا، ایں پاسے ویسے۔ تے اے ہک وچ لنک روڈ نکتا پئے، جیڑھا او تہاکوں ونڄ چھڑیسے الہ آباد تھی ڳیا، لیاقت پور تھی ڳیا، تحصیل لیاقت پور۔ او وی تہاکوں ݙکھیندا روڈ جو کہ او روڈ کیڑھا ہے۔ تے اتھاں کر سامݨے روڈ پئے، او جیڑھا تہاکوں الہ آباد تے لیاقت پور گھن ویسے۔ بقایا دوستو، جیئیں محبتاں ݙکھیندے وے، او محبتاں ݙکھیسو۔ میکوں پتہ ہے میݙا سفر سجایا تھیندے، مہنگائی دا دور ہے۔ تساں میݙے نال محبت کریندے وے، ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے۔ اے جیڑھا روڈ جیڑھا ویندا پئے، اے اوندا سائن بورڈ لڳیا ہویا ہے، الہ آباد 17 کلومیٹر، لیاقت پور وی ہیں سائیڈ تے وی او روڈ ہے۔ اے ویندا پئے وے چنی گوٹھ والے پاسے، احمد پور والے پاسے روڈ۔ بقایا دوستو، لو تھی ڳیا، اے محبتاں ݙکھیسو، جیئیں ݙکھیندے وے۔ اللہ حافظ۔